هذا متر وهذا نيوتن، أوكي، عشان تكون SI units. So it will be. الآن لابد أعرف بين السكيل برودكت I مع ال I فقط اللي يبقى، وال J مع ال J، وال K مع ال K، أوكي. أما البقية كلهم أصفار. أوكي، ال I مع ال I راح 3 times 5 I scalar I is 1 راح يصير 15، وال J مع ال J راح 2 times minus 5 that's minus 10، وال J scalar J is 1، وال K هنا زيرو فراح يودي زيرو، so it will be 5. And what is this? This is energy, so the unit حقه is joule. So الجواب هو الأول. واضحة؟ هلا شباب. أوكي. عشان فقط نعلمك كيف نغير الأسئلة، يعني تجيب لي مسألة من هذه ميجر نمبر 4 وتقول لي اعمل لي مسألة للشباب هذا الأسبوع. أوكي، we can do that. A 5 kilogram buck is moving نكتب is moving أوكي from V initial is equal to 2I plus 3J plus K meter per second to another point B where its final velocity will be 2i plus 4j minus k meter per second. Okay, and I ask you what is the net work done by the force acting on this object? Well, الآن I don't know the force لأن ما يودوها لي، هذه ما أحتاجها الآن. I don't need this. So they ask me what is the network. ما يقول لك حق force معينة. You cannot do that. You can calculate the network. لأن the network is equal to delta K. So W net is equal. لابد يودي الكتلة. It's here. So it will be 1/2 M اللي هو 5. V final square. V final هي حق B اللي هي. It will be 2 square plus 4 square plus 1 square. ال X square وال Y square وال Z square. هذه كلها V final. V final مربع minus V initial مربع اللي هي 2 square plus 3 square plus 1 square. Okay, اللي هو V initial مربع. Okay, and when you do that, أنت شايف بأن هذا يقسم مع ذا وهذا يقسم مع ذا. You have 4 square اللي هي 16 minus 3 square اللي هي 9. 16 minus 9, so that will be 7. So 7 times 35 divided, so it will become 17.5 and joule. So if I give you the speed velocity, you can calculate the speed. فقط انتبه بأن speed is vx square plus vy square plus vz square ككل vector. تعطي لي الvector تطلع الماجنيتود by squaring all the component. Okay. Okay, let's go to this question here. I want to give more to chapter number 7-8. Okay, whenever you see spring, this question will be about chapter. A chapter, ya shabab? A chapter spring? Seven. Yeah. Seven. خاصة يعني المسائل اللي فيها spring ما تعب نفسك تحلها ب 7. امشي طوالي chapter number 8. امشي طوالي chapter number 8. أضعنا هون. ما هو المين ريزلت حق chapter number 7؟ 7 قلنا change in the kinetic energy is equal to the net work of all forces يسموه network كله مع بعض كله كل force الwork حقه تضعها في هذا all. That's chapter 7. Chapter 8 اللي مفروض انتهيتوا منه لكن تدريبات لسه ما دربتوا انفسكم ماشي. What is the result? It says it takes the work of conservative forces من هون تاخذ الورك حق conservative forces مثل ايش؟ مثل gravity وspring عندهم potential energy and they put them with the and they put their work here يصير على اليمين اللي هو دلتا يو. دلتا يو حق ايش؟ gravity اليو يصير ام جي واي، spring اليو يصير 1/2 كي اكس سكوير تضعهم هون. ايش بقى؟ بقى في الناحيه الثانيه بقى الورك حق other forces مثلا friction plus others لكن ما في gravity ولا spring. لا gravity spring موجودين هون. هذا chapter معدل هذا chapter 7 وهذا chapter 8. اوكي الدل واليو مثلا في الجرافيتي is mg y فقط numbers ما في لا direction ولا sign ولا هم يحزنون. اليو حق spring
الطاقة الكامنة في spring is 1/2 kx squared. تستعملها بالتمام والكمال. لكن انتبه، x ما هو position. x كم spring ممدد أو مضغوط عليه. إذا كان spring horizontal like this عنده طول معين يسموه unstretched length. ينتهي، عندما ينتهي نهايته هذه هي الزيرو. تمدوا هون يصير x positive. That's extending. مددته. تضغط عليه من هون يصير x negative. اوكي؟ ويصير ضغط على spring. في كلتا الحالتين potential energy المخزن هو 1/2 kx square. وk هي المتانة حق spring، ما تتغير. نفس الشيء إذا كان spring vertical like this. أو spring vertical لا بأس عليه. البوتنشال انرجي حقه هون صفر عندما تتركه، ما في شيء يضغط عليه فهو مرتاح وعنده الطول حقه طبيعي. اوكي، الان عندما اضغط عليه like this، اضغط عليه بكميه x بالنسبه للاكليبريوم دائما هذا هو الصفر. هذا هو الصفر اللي كان على x هون يصير على y هون، هذا هو الاكليبريوم. اوكي، فهنا راح يكون اذا سميت هذه x البوتنشال انرجي راح يكون 1/2 kx square. اذا ما عليك الا تنظر السبرينج هل ممدد او مضغوط عليه وبكام عشان تحل المسائل حقه. اوكي نمشي هون. اوكي دكتور جاست نعم السريع. What about UJ؟ نعم What about UJ؟ خذ حبه حبه. انا تكلمت على ايش؟ تكلمت على سبرينج فقط، ما تكلمت على شيء ثاني. ماني نحل في مساله هون، انا فقط لخص لك البوتنشال انرجي حق سبرينج هنا، ماني اتكلم على جرافيتي. تحل مساله جرافيتي، انت عارف بان في بوتنشال انرجي عنده علاقه بالواي. اذا عندما الجسم يصعد وينزل يتغير مكانه من اعلى الى ادنى ومن ادنى الى اعلى، بوتنشال انرجي في جرافيتي عنده دور. اذا الجسم يتحرك هوريزونتال البوتنشال انرجي اوف جرافيتي ثابت، بالتالي دلتا يو ويل بي زيرو. ذاتس واي عندما الاجسام تتحرك هوريزونتالي على سطح هوريزونتال الورك اوف جرافيتي ويل بي زيرو. انت تعرفه من ناحيتين زيرو هون، لان ما بدنا نصير حصه. لوك ات ذيس، نفس المعلومه كيف هنا تشابتر نمبر 7. تشابتر نمبر 7 يقول إذا تتحرك أنت horizontally like this على X والgravity is like this، عندك زاوية 90 degree بتوالي the work of gravity is zero. واضح؟ This is chapter number إيش؟ هلا هلا يا شباب. هلو 7 This is chapter number إيش؟ 7. نفس الحالة كيف ندعبر عليها in chapter number 8؟ نفس الحالة نقول chapter number 8 نقول work of gravity is zero لأن delta u of gravity is zero، لأن ال u ما يتغير. ال u of gravity is mg y وال y ثابت، وبالتالي delta u will be zero. فشايف نفس الحالة كيف نعبر عليها ب chapter 8 و number 7 وكلاهما they're equivalent متكافئين. أوكي نرجع هون. A massless spring of spring constant k, so that's your k. اللي المتانة حق spring اللي لما تغير لا مع المكان ولا مع الزمان. Okay. A 2 kg object, هذا هو, is released from rest. معناتها في الصورة هذه v initial equal to zero. Okay. الصورة عندما يعطيها لك استعملها أنت. يعني you don't have to تعمل صورة تانية إلا اضطريت. At a height of 1 meter above the spring. من الحالة هذه نترك حالة الركود. It lands يعني يسقط على spring. طبعا نعتبر بأن ما راح يسقط لا على يمين ولا على شمال، يبقى فوق spring ويضغط عليه. Find the object speed when the spring is compressed by 20 centimeter. عندما يعطيك مسألة من هذا النوع معناتها الماكسيموم compression، لأن الجسم إيش راح يسوي؟ ينزل على spring بعدين يبدأ يضغط شوي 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 حتى يوقف. عندما يوقف هذيك نسميها maximum compression. We can calculate it now. We can calculate it. خلي نعملها بعدين مش الآن. Okay, that's called maximum compression. هذا الحالة اللي عندنا maximum compression لابد تكون 25 30 أكبر من 20، وإلا السؤال هذا ما عنده معنى. إيش يقول؟ خذ الحالة عندما الماس هذه تسقط مع أو تبقى على spring كذا. هذه الحالة اللي طالبها منك. ها؟ أوكي؟ هنا
الجسم لسه يضغط على سبرينج، ما نعرف سرعته، اسمها في فاينل، لأن الأكس هذا لو كم ضغط على سبرينج ما هو أقصى شيء. It's not maximum compression. It's equal to 20 centimeter. Okay. So هنا I take this to be my initial صورة البداية initial وهذا الصورة final اللي فيها المجهول. دائما initial في المعطيات I know كم الجسم يبعد على سطح spring h هذه راح نستعملها في الجرافيتي طبعا potential energy of gravity. I know the initial speed so I know the mechanical energy. Okay. والfinal فيها المجهول فيها v final هون. Okay. وفيها الاكس كم مضغوط عليه اللي هي 20 سنتيمتر اوكي اند اي يوز ميكانيكال انرجي ثيرم اللي يقول دلتا كي بلس دلتا يو اوكي دلتا يو في ايش انا اكتب فقط دلتا يو لكن الان لابد افندها عندي تو يوز عندي يو اوف ذا سبرينج لان السبرينج راح يصير مضغوط في الصوره الثانيه مثل ما ترى وعندي اليو حق جرافيتي تكتبهم في اثنين في اثنين على حده جنب بعض اوكي All this is equal to the work of friction. Do I have friction in this problem? No. A resistance, ما في. Do I have tension? Do I have other thing? لا, ما في شيء. This is called conservation of mechanical energy. ما في قوة إلا spring force والgravity. وهذا في اثنين conservative, بالتالي mechanical energy is conserved. الدلتا هو الفرق بين initial والfinal. So, and الآن اكتبوا. One half M. خلينا نشوف M كام. 2 kilogram. times v final square اللي ما اعرف ودور عليها هو المجهول minus v initial square صفر بدات من حاله الركود دائما عندما تسوي دلتا يو انظر للصوره النهائيه والصوره البدائيه اوكي دلتا يو ذا سبرينج ذا سيم ثينج يو فاينل هون هذا هو يو فاينل يو سبرينج بضغط عليه باكس سو ات ويل بي 1 هاف كي اكس سكوير والاكس هو 0.2 سو ات ويل بي 1 هاف كي K هي 500 SI units لابد تكون نيوتن بير متر وإلا تحولها that's one half K X خد بالك X بالمتر وليس بالسنتيمتر كل شيء بال SI units one half K X square هذا أول one half K X square اللي هو الفاينل minus initial initial انظر للصورة الأولى الصورة الأولى spring متمدد وفي راحة بال ما مضغوط عليه ولا شيء there is no X it's not compressed So potential energy is zero. One half kx square. X صفر في الصورة الأولى. الصورة الأولى اللي هي Okay. That's delta u of spring. Delta u of gravity. Delta u of gravity. أنا عملتها للشباب في الحصة حقي. So delta u of gravity is very easy. You do it once or twice. اللي هي إيش? Mg. So let me write it here. بعدين أمسحها. Delta U of gravity, قلنا gravity is mgy, so it will be mgy final minus y initial. فعندك فقط حالتين في كل مسألة هذا. هذه النتيجة راح اكتبها الآن صالحة لكل مسائل. إما الجسم goes up, إما الجسم يصعد وبالتالي الواي حقه يكبر, وإما goes down. Goes up by h, ولا goes down by h الh اللي هو الفرق في العلو خد بالك ما h ما تضع له ساين اوكي سو في المساله حقنا هون الجسم من initial الى final كم نزل نزل هذا المسافه كلها اللي هي h plus x خد بالك x is positive عندي ما في نيجاتيف هون هنا مسافات كم نزل اذا نزل البوتنشال انرجي راح يكون minus mgh واذا صعد راح يكون plus mgh اوكي okay. اذا في المساله حقي الجسم نزل it will be minus m m اللي هي 2 كيلوغرام times g اللي هي 9.8 times h اللي هو مش السمول h هذا النزول الكلي اللي هو h plus x اللي هو 1 plus 2 وهذا كله يساوي صفر هذا كله يساوي صفر يا شباب خلاص واضح عندك فقط المجهول اللي هو v final square إذا v final square يطلع يساوي إيش يساوي 2 times 9.8 times إيش قلنا 1.2 العلو الكامل اللي نزل الجسم minus 1 half 500 times 0.2
square. You do the calculation. الجواب ربما هو الأول. I don't know. طلع الرقم. في حد يطلع لنا رقم؟ طبعا راح طلع. الأول 3.7 متر per second. أنا أفضل أني ما أضع الأرقام شباب. نوصل لكم الفكرة. الأرقام كلكم تعرفوا تسوهم بعدين. أوكي. سبرينج هذا يجينا على شكلين. شكل vertical. مثل ما ترى في الشكل vertical عندي delta U of gravity. بينما في المسألة اللي بعدها الجسم horizontal. وبالتالي there is no U of gravity هون. لأن U is mgy والy هذا اللي هو center of mass if you want to call it. الy حقه ما يتغير عندما الجسم يصل إلى هون ولا whatever happened to it. When it's moving الy حقه ما يتغير. بالتالي delta U of gravity is zero here in this problem. Okay. What is it? Let's look at it. A block with mass M is equal to 0.5 kilogram is force معنى ضغط against horizontal spring with spring constant 100. This is K. K تساوي 100 newton per meter. And negligible mass, the spring اللي negligible mass. أما الماس الثانية كتلتها 0.5. Compressing the spring by 0.2 meter. Compress the spring by 0.2 meter. Okay. مش الصورة هذه. خد بالك الصورة هذه أنا شايف 1 meter. خلينا نواصل قراءتنا بعدين نفهم. When released, the block moves on a horizontal table drop for 1 meter before coming to rest. إيش معناته before coming to rest؟ معناته إيش؟ ما دام البلوك يتحرك وبعدين يوقف معناته في إيش؟ إيش فيه في المسألة يا شباب؟ فريكشن. في فريكشن. That's why you have kinetic friction here. So الصورة الأصلية حق أن هون let's say it doesn't matter. Let's say it's here. هذا هو الإكليبريم. يعني spring لو ما ضغطنا عليه راح يكون like this. يصل إلى هون. هذا هي. Potential energy هنا zero حق spring. غير مضغوط عليه. كم ضغطنا عليه؟ ضغطنا عليه بهذا اوكي في الصورة هذه 0.2. لا فقط عندي مشكل مع الصورة ما موضوع الطريقة حلوة. اوكي لا سبرينج هذا يعني لأن ورطونا عندما وضعوا البوكس like this كبيرة. سبرينج like this غير ممدد. اوكي هذا البوتنشال انرجي عنده صفر. اوكي كم ضاغطين على السبرينج؟ ضاغطين عليه بهذه المسافه اللي يسموها 0.2 متر. اوكي عشان تعرف. اوكي ايش هذا لا والله ورطوني بالصوره. لا حول ولا قوه الا بالله. هنا لابد اوكي مضغوط عليه بهذا هذا الكمية. I just don't know how to. Okay. خليني ماشي بدون صورة شباب لأن صورة ورطتني. Okay. Spring مثل هذا الآن نعرف بأن X is 0.2 متر مضغوط عليه في الصورة هذه. الصورة الوحيدة اللي عندنا مضغوط عليه ب 0.2. عندما نتركه so the potential energy حقه الآن في هذا الصورة it will be one half kx square والx هو 0.2. هذا هو potential energy في الصورة هذه اللي راح نسميها initial and it is released from rest. الآن إيش يحصل بعدين؟ يحصل أن spring يتمدد حتى يصل إلى الطول حقه الطبيعي. هذا يوقف والجسم هذا يواصل رحلته. أوكي والمسافة اللي قطعها الجسم بين الأولى والثانية is equal to 1 meter. المسافة اللي قطعها الجسم is 1 meter. وقف هون. قال لك it comes to rest. Okay. So this is my final and this is my initial. So I apply mechanical energy theorem delta K بين الحالتين plus delta U of spring. يعني تغير في البوتنشال energy حق spring بين الحالتين is equal to إيش؟ work ما نكتب صفر هون. هنا لاحظ بأن ما في delta U of gravity مثل ما قلنا لأن work of gravity when the object move horizontally is zero.
تفهموا بشابتر 7 فورس بيربنديكولار ديسبيسمنت ولا تفهموا بشابتر 8 ام جي واي والواي ما يتغير وبالتالي دلتا يو زير. What do you have here? You have the work of friction. So في الحالة حقنا it will be kinetic energy final is zero minus kinetic energy initial قال لك وقف هون so zero. Well, initial is released from rest دائما. Where is it? When the block is released, release معناته من حالة الركود. Okay. So rest. So initial zero will find zero. Delta K كله zero. Final zero will initial zero. Okay. هنا K initial يساوي صفر الجسم يعني ما أعطيته initial velocity plus delta U. Delta U هو U final في الصورة هذه final هون. السبرينج ممدد وعنده طول حقه طبيعي غير مضغوط عليه بالتالي زيرو ماينس الانيشال هون انيشال قلنا 1 half k x square so minus 1 half k k is equal to في المسألة هذه كام شباب 100 so k is equal to 100 that's k والx is كم مضغوط عليه 0.2 so 0.2 0.2 اللي هي 20 سنتيمتر 0.2 سكوير اوكي تلاحظ بان النتيجه على اليسار سلبيه وهذه تتماشى مع فهمك لان الويك اوف فريكشن سلبي كمان ات ويل بي ماينس ميو كي تايمز ان سو الويك اوف فريكشن خليني اكتبه هون از ماينس ميو كي تايمز يعني ماينس اف اوكي minus fk times المسافة المقطوعة اللي هي 1 meter it will be mu k is mu k times n fk is mu k times n والn في المسألة هذه بسيطة لأن عندك فقط two forces على الواي واحدة n واحدة mg اللي هم متساويين بعضهم بعض so n is mg so it will be mg d ولو أضع الأرقام راح يكون minus mu k times m اللي هو 0.5 times g اللي هو 9.8 times d المسافة المقطوعة اللي هم ودوها لي مثل ما ترى يطلع لك ميو كي طوالي اوكي في حد يشيك النمبر 0.41 ماشي يشيكون الأرقام صحيح بعدين. صحيح اوكي اوكي السؤال اللي بعده it's not calculation يقول لك the work done by conservative force ايش معناته conservative force مين هم الconservative forces gravitational and هادو امثله gravity و spring force هما conservative force كامثله لكن في غيرهم اهم شيء ان في الconservative forces ان the work حقها depend only on initial and final that's why we write it as minus delta u it عنده علاقه فقط بالحال النهائيه وحال البدايه يعني اذا الجسم راح من حال البدايه ورجع لها معناته النهائي والبدايه نفس الشيء راح يكون زيرو لوب حلقه يروح يرجع نفس المكان الورك حقه راح يكون زيرو so the work of conservative forces in a loop will be zero okay so the work done by conservative action on a body choose the correct answer does not change the total ايش the work done by conservative force does not change the total energy why it changes total energy في المشكل does not change the potential energy the work there should be changed by is always equal to zero no هذا كلهم no does not change the kinetic energy no is always equal to the sum of changes in potential energy the work done by conservative force acting on a body choose the correct ايش هذا اتوقع انه فرض ايضا does not change the total energy يعني conserve هذا total energy يعني the work done by conservative force acting on the body so okay what you have delta k plus okay plus delta u is equal to work of other forces قلنا okay هنا he wants the work done by conservative force acting on a body well work done by conservative force is equal to minus delta u so it changes
does not change the potential energy has a wrong. So the work done by does not change the potential عارفين wrong. Okay. Now does not change the kinetic energy. ما فهم القضية يعني بصراحة هذا I consider this to be bad question. Is always equal to zero? No, this is not right also. So this is not right. The work of conservative force is not equal to zero. It's equal to zero فقط إذا رجعت لنفس الحالة يعني initial and final is the same. Does not change the kinetic energy. Okay, does not change the total energy. How come doesn't change the total energy? With total energy is like this. This is delta K plus delta U. So the work of conservative force هذا لابد يغير الميكا. So this is wrong كذلك. نتبع نشوف إيش موضوعهم هون. Does not change ثالثة. Is always آخر واحدة is always equal to the sum of the changes in potential energy. يمكن والله ما أدري أكلة ملخبطة هذه ما أدري ما فهم أصلها من فصلها. Is always equal to the sum of the changes in potential energy and kinetic energy. هذا اسمه change in mechanical energy هذا. Okay. Is always يعني the work of conservative force is not equal to this, so this is wrong. So بقينا فقط does not change the kinetic. اعذروني هذا اللي كتبه يروح يحلها لكم. أنا بالنسبة لي this is a wrong problem. I don't know what they are writing here. Okay, اللي عمل المسألة هذه يروح يحلها. I don't know. حتى اللغة ما هي بالإنجليش correct. Okay, خلينا نروح المسألة أخرى. Okay, but I have to go into chapter. لا هذه collision ما بودي هذه. خلينا نروح لغيرهم. غيرهم اللي هو هذا. This is we are shifting to physics 151, 152 اللي بدو بعدين ياخذ المسائل ويحلهم 152. Okay, in the figure here we have two masses M1 and M2. طبعا عند كيف تعرف مسألة ما هي من chapter 5 لا هي من chapter 6 ل 5 عندما يكون فيها frictionless no friction. شايف هون massless frictionless بولي ما مشكلة بودي الفلور بودي الأرضية هون اللي عليها M1 هل هي فيها friction ولا لا. M1 moves on a frictionless incline. خلاص معناته مسألة على chapter 5 هذه مسألة مثل هذه على chapter 5. والمسائل على chapter 5 تعرفون بأن I have to write only chapter number 5. أول شيء okay you select the object الجسم اللي راح apply Newton's law وبعدين 2 select the object select axis اللي تحلل عليهم اللي هم X والY. دائما you choose مثلا x axis اتجاه الحركه ما هو horizontal. اذا كنت على incline راح يكون على incline فسميه x والعميد اللي يسموه y. و3 اوكي free body diagram اوكي and 4 solve the equations اللي هما ايش نيوتنز لو. هذا هو chapter number 5 هذا الايكويشن sum force على x is equal to max و sum of the forces على الواي is MAY. لكن إذا اخترت الأكس والواي بطريقة سليمة راح تلاحظ بأن دائما عندك acceleration على الأكس وما عندك على الواي أو العكس بالعكس. خلينا نرجع الآن المسألة هذه. أوكي. Find the magnitude of the acceleration. هذه دائما هي المسألة. طبعا acceleration of M2 ولا M1 it's the same. الفرق الوحيد هو اتجاه أما القيمة is the same. So what I do directly free body diagram حق M1. M1 عندي MG like this. الآن المشاكل كلها راح تكون عندكم عند علاقة بشابتر 4 اللي هو على الفكتورز. وهنا عندي حبل إذا عندي تنشن. ولاحظ عندما البولي تكون ماسلس راح نشوف في شابتر 10 عندما تصير عندها كتلة يصير التنشن تختلف من الجزء الحبل على اليمين على الشمال. أما عندما ماسلس التنشن is the same ففي تنشن هون نفس الشيء تسميها تي لأن نفسها الحبل غير مقطوع
this will be the same tension. إذا مقطوع طبعاً تختلف. Okay, so these are the forces. Still, I didn't finish the forces. There is a normal force here. Sorry, N. نسميها N, normal force. That's it. ما في friction. That's it. This is free body diagram of M1. And this is the free body diagram of M2. هنا M2G وهنا M1G. لابد تسميهم باسمهم يا شباب. الآن, okay. Mass M1 moves on frictionless. Okay. ما أعرف الacceleration. هل الجسم M1 نازل ولا صاعد؟ هم لاحظ هون طلب مني إيش؟ magnitude. إيش نسوي عندما ما نعرف هل الجسم عنده acceleration downward ولا upward M2؟ إيش نسوي؟ هنا ما يفرق. ما تفرق. لا لابد تفرق. أنت إيش لابد تختار فقط. هنا مثلاً. راح نقول accelerations like this. إذا اخترت ل M2 like this خلاص M1 صارت نازلة like this. مش ممكن ما عندك اختيار في M1. تختار فقط في واحدة منهم. M1 نازلة sorry M1 نازلة إذن M2 صاعدة. ما في حل ثاني. Don't do and it's the same acceleration. الجسمين مشدودين بحبل وبالتالي سرعتهم في أي لحظة والacceleration في أي لحظة is the same. Magnitude I repeat القيمة حقها وليس الاتجاه. الاتجاه مثل ما ترى واحد vertical وواحد incline. الآن ما دام اخترت على راح نعمل equation of motion Newton's law على M1 ولا على M2 لابد وإلا ما تستطيع تحل. الآن شوفها. فدائما للتسهيل يا شباب I take my X axis ولا Y axis دائما في اتجاه الحركة. بالنسبة لM1 اتجاه مش فقط الحركة في اتجاه acceleration. بالنسبة لM1 أخذ الX like this. عندما أخذ الX like this راح يكون عندي على الX من MG عندي MG sin theta M1G sin theta. Please do it يا شباب. تحليل القوة MG على الX وعلى الY ما أستطيع أعملها لكم الآن لأن هذه من chapter 3. فتدرب أنت وزملائك تأكد بأن you get it right. So you see ظل حق M1G هو ذا you are positive that's why I say M1G sin theta وتيتا ونفس الزاوية اللي دي. Okay. الآن T is in the negative direction. So I say minus T. خلاص. N عمودية للحركة. بالتالي ما عندها إسقاط على الحركة. إسقاطها زيرو. كأنها غير موجودة. وبالتالي this will be equal to M1 times A. دكتور. نعم. السريع. M1 ليش minus T؟ مفروض plus T. نعم. مفروض بلس تي للام 1 ولا اي دونت نو من اين جايب مفروض عندك كتاب قدامك مكتوب الفرائض وعدم الفرائض كيف عندك كتاب امامك مكتوب فيه الشيء المفروض والشيء اللي غير مفروض تابع معي حبيبي تابع معي بالله الله يجزيك خير تابع معي الان نحل لك مشكلك عندك مشكل انك لابد تشتغل شوي زياده اوكي هذا هو الاكس حقي شافه شايف الاكس هلا هلو طيب اوكي عارف والله اي شيء اي شيء في هذا الاتجاه راح يكون بوزيتيف ام جي ساين تيتا اللي هو هذا الضلع از بوزيتيف ذاتس واي اتس بلس والتي اوبوزيت تو ات اوبوزيت تو ذا اكس ضله على الاكس نيجاتيف ذاتس واي رايت ماينس تي از ايكوال تو ام اي ام اي ام 1 تايمز اي اي از بوزيتيف ذاتس واي كتبت اي تبعتني يا شباب هلا Yes, دكتور يس خليني الآن أحل لك نفس المسألة عشان يطيب خاطرك إن شاء الله وما تزعل I choose another direction لكن ما بودي بعض زملائك لا يبدو أن بعض من معلش خلينا من الأوبوزيشن just now I decide عبد الله زميلك يقول والله دكتور بهلوي مصدعني أنا راح أخذ الأكس نقول له يا عبد الله ما مشكل ما هو الاكس اكسس يقول لي هو ذا نقول له ابشر يا عبد الله نحن نكتب الايكويشن حق عبد الله بالاخضر فري بودايجرام نفس باقي نفسه الان ايش صار عندي ام 1 جي ساين تيتا اللي وهذا الضلع صار نيجاتيف بالنسبه لعبد الله راح يكتب عبد الله ماينس ام 1 جي ساين تيتا واضح والتي صار بوزيتيف بالنسبه لعبد الله عبد الله راح يكتب بلس تي وبعدين ان نفس الشيء صفر ما عنده ظل وهنا عبد الله يكتب M1 times A لكن A بالنسبة لعبد الله is opposite direction فهيكتب minus A الآن
قارن الايكويشن حقي والايكويشن حق عبد الله the same كانك ضربتها فقط ماينس ساين كلها. اقتنعت الان حبيبي؟ هلا هلو هلا الشاب اللي سأل مقتنع الان؟ ما تفرق you choose your axis the way you want. اهم شيء انك تبقى consistent يعني ما تحل مسألتك وتنظر في ورقة زميلك، لا حل مسألتك وتنظر في الاكسس حقك انت. So that's equation على حق M1. I do the same thing for M2. تابعني الآن اللي عنده مشكل في الـ في الساينز هذا. الآن as I told you الحركة حق M2 على الفيرتيكال. اوكي بدك الفيرتيكال هذا سميه X سميه X إذا تريد، أنا عادة سميه Y. الآن هل آخذ الـ Y up ولا down؟ للتسهيل عشان ما يكون عندي المشكل حق ماينس واي دائما اختار الدايركشن حق الواي بوزيتيف هي نفسها حق الاي عشان ما يكون عندي ماينس ساين في الاي، وبالتالي نحلل الان يصير تي بوزيتيف على بوزيتيف واي والام 2 جي على نيجاتيف واي بوت ماينس ام 2 جي ويصير از ايكوال تو ام 2 تايمز اي لان الاي اخترتها اصلا على البوزيتيف واي. والآن راح تشوف بأن عندي two equations to unknown. أوكي لذا لابد تكتب الإيكويشن حق M1 والإيكويشن حق M2، وإذا عملتهم بالطريقة السلسة اللي أنا كتبها وبودك فقط to find the acceleration عندك two unknowns هون، البقية كلها عندي زاوية M1 M2 كل شيء عندي فقط T و A. مع أنت مسألة مثل هذه ممكن ask you find T tension in the rope ولا find A، طلب مني find تنشن. اذا ايش سوي؟ فقط الغي طلب مني الاكسلريشن، فقط الغي التنشن. كيف الغي التنشن؟ تجمع اليمين مع اليمين والشمال مع الشمال يصير ام 1 جي ساين تيتا ماينس ام 2 جي ساين تيتا. مثل ما تلاحظ في الكتابه حقي الحلوه ذي الماينس تي والبلس تي كانسلز، وهنا تجمع اليمين مع اليمين والشمال مع الشمال تجمع طبعا. And you get the acceleration is m 1 sin theta minus M2 divided by M1 plus M2 times G. وطلع الرقم حقك. So it will be M1 اللي هو 4 كيلوغرام sin 30 degree اللي هو 1 half minus M2 كام 6 كيلوغرام. Okay. Divide by M1 plus M2 اللي هو 10. Well G is 9.8. تلاحظ بأن تطلع لك الأكسلريشن نيجاتيف. إيش معنى الأكسلريشن نيجاتيف؟ حليت المسألة خطأ؟ لا لا، فقط تقول لك بالاتجاه اللي أخذته في البداية ما هو صحيح. الاتجاه الصحيح أن الماس M1 راح تنزل بأكسلريشن A. That's why you get the number which is negative here. راح نحصل على minus 3.9 meter per second square. Y minus مثل ما قلنا للاتجاه، لكن هو ما طلبني من الاتجاه، طلب مني الماجنيتود. إذا الماجنيتود هي 3.9. واضحة؟ واضح يا شباب؟ واضح دكتور. واضح دكتور. اوكي تمام. يا حلوا المساله هذه على الانكلاين مره مرتين يا شباب، وهذه فيها كتلتين. لاحظ بان فيها كتلتين، كل ما يكون عندك كتلتين ذاتس اللي نسميه انا السيستم. لابد تحل على الكتله الاولى بغض النظر عن الكتله الثانيه، يعني الاكس والواي حقها مثل ما ترى. الواي لو تقول لي فين الواي حق الكتله هذه ام 1 راح نقول لك هذا هو الواي، ما عنده علاقة بالواي حق الكتلة، لأن نيوتن سلوت يبلايت الكتلة على حدة ما تنظر الكتلة الثانية. أوكي الواي طبعا الإكويشن ما كتبناها أبد، كتبنا فقط الاتجاه الحركة بالنسبة لM1 لM2، ما كتبنا الإكويشن على الواي. واي لأن ما نحتاج N، لو نحتاج N نكتب الإكويشن على الواي. طيب هذا سؤال كواليتاتيف، I hope كاتبينه زين هذا المرة. نعم ممكن نحل أكثر مسائل على 7 و 8. إن شاء الله إن شاء الله، ما تنسى عنك يوم الثلاثاء كذلك. أوكي ويل سي إن شاء الله. أوكي أوكي خليني أرجع هون. A ball is thrown vertically upward. Vertically upward is like this. V0 ودي سرعة معينة. Neglecting air resistance معناتها this is freely falling body. Which of the following statement is false؟ من اللي خطأ؟
أوكي؟ عادة لخطأ يكون واضح جدا يا شباب، بالتالي تمسك عليه بأيدك، والباقي ما يهمك تفسرها بأنها صحيحة ولا لا، لكن هنا في تدريب نفسرها. The potential energy of the earth ball system decreases. So when the object goes up, U is equal to MGY increase. إيش هذا؟ U هي mass, G والمتغير الواحد هو Y. عندما الجسم يعلو، so delta U will be positive. So the potential energy increases, not decreases when you go up. The kinetic energy of the ball decreases. تعرفوه هذا. لأن أنت عارف عندما you throw an object opposite to the direction of the acceleration of gravity, السرعة تتناقص ناقص حتى يصل إلى مكان. تتناقص. معناته delta K will be negative. So the kinetic energy decreases. صحيح. The sum of the kinetic energy of the ball and potential energy of the ball, the system is constant. اللي سأل على chapter 8. هذه chapter 8. Delta K less delta U is equal to zero. اللي هي نفسها ممكن تكتبها delta E. Change in mechanical energy. The sum, لأن mechanical energy ما هو إلا sum. عندما يقول لك sum of kinetic and potential energy, the sum of kinetic and potential energy ما هي إلا mechanical energy. So delta is zero, معنى الميكانيكال انرجي is constant. وهذه اللي صحيحة. صحيحة والإيش هذا. Potential energy of the earth ball system decreases. قلنا when you go up. قلنا هذه wrong. هذه wrong. Okay. وهذه صحيحة. Okay. So this is wrong. The potential energy of the earth ball system decreases as the ball is coming down. لا decreases صحيح. Potential energy decreases صحيح. لأن MGY فالY ينقص عندما تنزل وبالتالي potential energy decreases فهذه صحيحة. Okay. The kinetic energy of the ball increases when the ball is coming down. صحيح. هذه صحيحة. Okay. ففين هالفولس؟ احنا قلنا على الفولس ولا potential energy of the earth ball system decreases as the ball is going up. This is wrong. Okay. That's the only one. الباقي كله صحيح. Okay. Kinetic energy of the ball decrease. Decrease يعني ينقص. When the ball is going up. نعم صحيح. فالبقية كل صحيح. الجواب هو A. Okay. هذا سؤال معقول. Okay. Let's go to this one. Okay. Okay. هذه فيها دون chapter. زميلكم يقول chapter number 7 and 8. يعني لابد أن نحاول نحل كذلك على. خلينا نحل هذه المسألة على chapter number 5. وبعدين نمشي طوالي على 6. والله 6 طولنا معه. ما خلين اخذ اخر شيء على هذه المسائل. اوكي. مسألة هذه تاتي كثير يا شباب باشكال مختلفه. Figure shows the connected three blocks. اوكي. بين pulled across. في فورس فاقد هون مضغوطه على 10 كيلوغرام الجر. لكن طبعا اذا مشدودين هم بحبال. هذا الحبل الأول نسميه tension في T1 والحبل هذا نسميه tension في T2. كل حبل عنده tension. ما هم نفس الحبل مقطوعين. بالتالي كل واحد عنده tension حقه. وهنا you have a force على 10 kilogram to the right 100 newton. Find the tension in the core. The first thing that you do في مسائل مثل هذه كأنك لو تمسك غشاوة هون وتغطي هذو كلهم بكلينكس paper عشان ما تشوف كم جوا. كم عندك؟ عندك كتلة اللي هي كم 5 plus 5 plus 7, that's 20 kilogram. وتضغط عليها بفورس F. ما هي الأكسلريشن؟ Acceleration is F divided by M. So it will be 100 divided by 20. Five. And A is equal five. To 5 meter per second. إذن عندما بودك الأكسلريشن ما تدخل في التفاصيل إيش في هذا الكتل جوا. لا. حتى ولا كانوا لاصقين بعضهم بعض. غطيهم بغشاوة كم كتلتهم؟ 20 كيلوغرام كم الفورس اللي تضغط عليهم؟ This. خلاص you got the acceleration. الآن ما سألك ذي لو سألك ذي تكون very easy question وانتهيت منها find the acceleration. هذا الأكسلريشن راح تكون حق ذي وحق ذي وحق ذي كلهم نفس الشيء لأن مشدودين بحبل. قال لك find the tension where in which chord between the 5 and 10 هنا بين ذي وذي. Okay. So I just do the free body diagram حق واحدة منهم حق التان ولا التان اعرف. So this is 10 كيلوغرام. هنا عندي F. ما تنسى it's moving to the right with an acceleration A اللي عرفها 5. وهنا عندي التنشن اللي مسميتها T1. وبالتالي نيوتنز لو للماس 10 كيلوغرام راح يكون الاتجاه دائما أخذه في اتجاه الاكسلريشن.
عشان ما يكون عندي مشكل ما انسايت ويل بي اف. خليني اكتب اف بالرقم. اف اللي هي 100 ماينس تي 1 اللي هو مجهول ندور عليه is equal لأن T1 opposite is equal to M1 اللي هو 10 كيلوغرام times A اللي هو 5 which is 50. وبالتالي as you can see T1 is equal to 50 نيوتن طوالي. اوكي خلينا نشوف إذا في circular motion يعني want circular motion. شباب هذه مسألة حلوة 7 يا شباب لكن إذا كفانا الوقت where is circular motion in chapter 6 we have to have مسألة chapter 6 يا شباب لا حول ولا قوة هذا كله على شابتر لك حلو دكتور سؤال السبرينج نعم لا شابتر قلت نمشي خلينا نروح لهذا لعل فيه لا a car is traveling light speed لا اللهم صل وسلم لا بدي يكون على شابتر 6 ايش هذا اوكي خليني أعطيكم مسائل مختلفة على اعذروني يا شباب لأن الوقت داهمنا فأتيدو I'll give you questions على chapter 6 طوالي من ذهني أنا you don't need to okay chapter number 6 chapter number 6 remember sum of the forces على radial direction is equal to m acceleration على radial direction v square over r that's why دائما حلل على radial direction هنا عندك جسم is moving on a circle راح اعطيكم امثله الان بعد لحظه معناته السيركل هذا عنده radius معين عنده center معين سميه او اذا الجسم في اللحظه هذه موجود هون سواء جسم في نهايه حبل مثلا حبل اوكي جسم في نهايه حبل هذا الدايركشن من الجسم اللي هو ام الى السنتر اسمها radial direction هذا هو تعريفها وتحلل عليها القوه فاهمين الان نمشي مساله الاولى Okay, you have a, okay, ارجع يا سمسم. Okay, we have a road like this, straight road. بعدين, suddenly the road makes a turn like this. طبعا هذه نظرة علوية بالايربلين على طائرة مروحية تكون سيارة like this. It's moving. هذا linear motion. ما هو chapter number 6. لكن من هون من نقطة A إلى نقطة B إذا هون صار straight كذلك خلاص انتهت من نقطة A إلى نقطة B this is circular motion okay فنفترض في لحظة من لحظات السيارة موجودة هون هذه السيارة حقنا box like this okay what is the radial direction لسه تكلمنا عليها from the object اللي هو الكار to the center so this is the radial direction اللي راح نحلل عليها okay What are the أنا ما أعمل this is top view top view صورة علوية لو أنظر للصورة من الأمام أحضها هون صورة من الأمام لو هذه السيارة حقي وهذه هي radial direction وهذا هو center صورة الأمام راح تكون this is front view وأنتم engineer لابد تعرف front view والtop view they are different هنا مثلا ما تظهر لي لو تقول لي ارسم لي ام جي راح اقول لك ام جي از لايك ذس ارسم نقطه لايك ذس واضع فيها كروس لايك ذس معناتها جوا ولو تقول لي ارسم لي النورمال فورس راح نقول لك لايك ذس طالعه نقطه لايك ذس معناتها طالعه في وشي يعني ما تشوفها هي عباره عن فيكتور بيربنديكولر بينما هون ام جي از لايك ذس والنورمال فورس is like this تشوفهم في الفرونت فيو وطبعا تحليلهم في اثنين على radial direction صفر that's why ما يأثرون على circular motion فمين القوة اللي جاية على اللي تثبت الجسم على circle اسمها force of static friction اذا what you have only some forces على radial direction فقط fs is equal to m v square over r لو اعطيك الماس حق السيارة جمل بما حمل سيارة بالعباد اللي فيها وأعطيك سرعتها وأعطيك الراديوس حق الطريق هذا الراديوس مثلا 20 متر you can calculate what is the force of static friction is this okay واضحة clear ولا لا يا شباب هلا clear دكتور okay so طبعا
يجي الشرطي ويحطهن علامة يقول this is 50 كيلومتر بير اور ما تجاوزها. ايش معناتها this is v maximum, v maximum is 50 كيلومتر بير اور, لا بتحولوا SI units كم يصير. معناتها اقص عندما يكون هنا v max معناتها هذه تكون, لان المتغير الوحيد هو v والf, اذا صارت ال v maximum معناتها صارت static friction maximum. أو static friction maximum نعرفها is mu s times n, و n هنا is mg, so it will be like this. وبالتالي you can get the, for the static friction coefficient if you know the maximum force of maximum speed, so it will be h v max divided by mu s gr. هذا يودي لك الكوفيشن of static friction عندما تصل السرعة القصوى, يسموها speed before skidding, قبل ما تصير السيارة تزحلق على الطريق. إيش معنى تزحلق؟ أن الفورس of static friction اللي أقصى شيء ما تستطيع تحكمها على السيركل, يعني تثبت على السيركل, بالتالي ممكن يصير حادث. That's why ما تتجاوز السرعة هذه. That's question number one على circular motion. Let me go to another place here. Well, let me add. I want to add. لا. Control N, دكتور. Control N هي new. Yes. ماش. ذاك الآخر. So that's one problem على circular motion. Let me take another problem على circular motion. You have a road like this. Okay. هذه طريق جبلي يا شباب. فهنا let's say from here from A تقريبا إلى B هون, هذا circular motion. Circular motion لا يعني circle, ممكن جزء يكون من circle. Okay. هنا طبعا راح تلاحظوا بأن دائما نسأل أسئلة على circular motion في مواضع معينة. مثلا ما أقول لك السيارة موجودة هون, هذا راح تتعبك وترهقك, فيها زوايا ومشاكل. That's why we take always the top, أعلى مكان اللي هو جاي. And the bottom. Yeah, and the bottom. لما؟ لأن هنا the forces راح يكونوا على radial direction, إما parallel إما opposite. بينما لو تأخذ هذه النقطة ولا هذه النقطة يكون في زوايا وهذا راح يتعبك. أما القانون ممكن تطبقه. هنا the car is moving with a certain speed v. Okay. فاللحظة هذه اللي نسميها top على أعلى مكان, what is the free body diagram عشان نطبق القانون, sum of the forces على radial direction is equal to m v square over r. لابد نرسم the free body diagram. Chapter 5 and 6 لابد ترسم free body diagram. عندنا أول شيء عندنا mg, it's like this. بعدين عندنا the okay, the normal force. هنا كذلك عندك حالات النورمال فورس اللي يتكلم عليها هون. أنا أتكلم على السيارة, السيارة جالسة على الطريق. إذن الأم هنا هي أم حق سيارة, الجمل بما حمل, سيارة بالعباد اللي فيها. والنورمال فورس هي الفورس of the road on the car. ممكن تعمل تدرس نفس الشيء بالنسبة لسائق السيارة. الآن تصير أم هي الماس حق سائق السيارة, والآن تصير النورمال فورس حق السيت, حق الكرسي حق سائق السيارة. يختلف الأمر. Okay, so be careful. The same, نفس الشيء عندهم نفس السرعة, لكن you apply the equation إما للشخص حسب المسألة وحسب اللي طالبين منك. هنا you see the two forces are parallel. Where is the radial direction? Radial direction هي the من الجسم إلى center حق السيركل اللي downward here. هذه هي radial direction. فعندما نحلل نشوف بأن MG في الراديال ديركشن بوزيتيف, والN عكس الراديال ديركشن I put minus N, and this is equal by definition to MV square over R. وبالتالي I can get the normal force acting on the car. Normal force اللي هي الفورس حق إيش؟ حق الأرضية وحق الطريق على السيارة, اللي راح تكون M times إيش؟ G minus V square over R. Okay. ودي لي السرعة خلاص, ودي لي السيارة مثلا 500 كيلوغرام. Okay. إذا بدك أرقام شباب اللي بدهم أرقام, 500 كيلوغرام سيارة 9.8 minus
طبعا عندما اعطيك الارقام دائما اتاكد من شيء، انا اللي اعمل مساله اتاكد من شيء بان الرقم هذا ايجابي، لان ان نيجاتيف ما عندها معنى. ان is always up like this, it cannot be down. فعمرك ما عندك جاذبية بين الطاولة والسيارة. No way. So that's why عندما أضع الأرقام ولا دخلت السيارة في الأرض. إيه لا you cannot. That's why الرقم اللي أعطاه لك حق V لابد يطلع لي هذه مثلا let's say that this is 10 meters. Okay. لكن هذه مسألة خارجة على إطاركم، يعني أنا اللي أعمل مسألة لابد أتأكد بأن هذا مثلا 20 متر. اوكي 10 سكوير اللي هو 100 ديفايد باي 20 طلع الرقم ذيس از نيوتن. تلاحظ بان سبيشال كيس، ايش هو سبيشال كيس؟ ان وين ان ايكوال تو زيرو. ايش معناته ان ايكوال تو زيرو؟ ها واحد منكم تبرع يا شباب، ايش معناته ان ايكوال تو زيرو؟ الجسم خلاص غادر الارض، ما هو موجود على الارض، ما يضغط على الارض، معناته سيارتك في خطر، غادرت الأرض، معناتها إيش؟ ارتفعت على الطريق، وإذا ارتفعت على الطريق معناتها you are not controlling it و out of control. أوكي؟ متى يصير when n equal to zero؟ متى يصير هذا when g is equal to v square over r. So that's that means v is equal to square root of g r. في الحالة حقنا it will be square root of 9.8 times مثلا لو أخذنا radius 20 طلع لي رقم هذا كام يا شباب؟ square root of 9.8 يعني almost square root of 200. I don't have calculator. So let's take 14. طبعا هنا 14 meter per second. بدي نحولها عشان نوديها للشرطة عشان يضع بطاقة حق السرعة هناك. لابد نحولها إلى كيلومتر. So it will be meter. It will be okay. So let's say 14. والميتر هو 1 كيلومتر تقسيم 1000. هذا والسكند is 1 hour تقسيم 3600. So it will be 3.6 times 4 كم؟ 50.4 متر per second. So راح يضع مثلا في سوري كيلومتر per hour، راح يضع بطاقة هناك يقول لا تتجاوز 50 كيلومتر في الساعة. واضحة يا شباب؟ واضحة دكتور. Okay, let me go to another one. Circle of motion, كذلك. Circle of motion, one famous one, of course, is the pendulum. فين هذا؟ Pendulum. اللي نسميه pendulum, simple pendulum. اللي حبل في نهايته كتلة. L طول حقه مثلاً 1 meter. والكتلة M is equal to 2 kilogram. اللي هي موضوعه هون في النهاية حقه. هذا طبعاً هذا definition circular motion. راح يتمرجح اللي هي مرجيحة بالعربي. أوكي هنا نسأل أسئلة عدة، هذه ممكن لخبطكم فيها، يعني أسأل على chapter 6 و 8. الشاب اللي قال لي chapter 8. أوكي let's say that this في الصورة هذه the angle is 30 degrees والسرعة اللي نوديها لهذه is equal to 5 meter per second. إذن البندلوم هذا المرجيحة في الصورة هذه أنا ماسكها وراح أدفها أعطيها سرعة 5 meter per second. أوكي إيش تسوي؟ راح تجي وبعدين تصعد هون، ما أدري ربما تصعد أكثر من هذه الزاوية، تصعد هون إلى أقصى شيء وترجع. أوكي هنا الزاوية راح تكون أكثر من هذيك، ما أدري تيتا ماكس وممكن نسأل نجاوب عليها اليوم. أوكي لو نصبر شوي. أوكي أسئلة عدة. السؤال الأول على chapter number 8 راح تمر على كل النقاط هذو، هذه النقاط كلها الكتلة تمر عليهم في لحظات مختلفة، وهنا أقصى شيء، هنا أقصى شيء. أوكي الآن نبدأ. أوكي هذه النقطة الأولى، عندما تصل إلى هون الجسم عندما يصل هون بدي السرعة حقه V final هون. أوكي إذن عندي السرعة تاعه في point 1 I want السرعة حقه في point 2. هذه مسألة بكل يعني مظاهرها على chapter number 8. إيش نقول؟ نقول delta K plus delta U. U of إيش؟ gravity. ما دام في تغير في الطول في العلو، في spring ما في spring، إذن so let me write 2 here and this is equal to the work of other forces. ما هم الأذر فورسز؟
فريكشن ما في فريكشن، الريزيستنس نيجليجبل. وات از ذا اذر فورس اللي موجوده عندنا؟ ما هي يا شباب؟ اصحوا معي. تنشن. تنشن، لكن شيء يا شيء يا شيء اللي جميل جدا ان التنشن ما عندها ورك هي. هذا اللي دائما في السيركلر موشن، تنشن عموديه لاتجاه الحركه، في اي لحظه من لحظات عموديه، في اي لحظه من لحظات عموديه، وبالتالي ذا ورك حقها صفر. ذاتس واي نضع صفر. فهذا الصفر انا وضعته متاخر عشان تفهم ايش اصله. التنشن موجوده لكن الورك اوف ات زيرو. اذا اي هاف تو ابلاي ميكانيكال انرجي ثيرم بين 1 اند 2 انيشال اند فاينل. سو دلتا كي ويل بي 1 هاف ام، الام قلنا 2 كيلوغرام، تايمز في فاينل سكوير مجهول ما نعرفه، ماينس في انيشال سكوير 5. سو ذس انتهينا منها. دلتا يو عملناها من قبل. الجسم يبدا من الانيشال من العلو هذا، خليه يعمل الواي اكسس هون عشان تشوف العلو. هذا هو الواي اكسس اللي يودي لي الواي، هذا هو الواي انيشال، وهذا هو الواي فاينل. مين اللي اكبر، واي انيشال ولا واي فاينل؟ انيشال. انت شايف واي فاينل اقل ادنى من واي انيشال. سو واي فاينل من واي انيشال راح يكون نيجاتيف. That's why delta U will be negative when you move down. So it will be minus M Leo 2 kilogram G Leo 9.8 times H. H هو هذا العلو. كم هذا العلو؟ اللي هو نفسه هذا الآن. خليه أخذها بال. Please do it once. اعملها مرة ومرتين يا شباب، لأن هذه أصعب نقطة عندكم، اللي هو ولا شيء، هي geometry. العلو هذا اللي هو ذا. الفرق بين ده وده، هذا هو الـ H في صورة أخرى، هذا هو الـ H. إيش يساوي؟ H اكتبه هون على جنب، يساوي الطول الكامل هذا من O center إلى تحت اللي هو L. تأخذ الطول كامل L، بعدين تشيل منه هذا الطول، هذا الطول يساوي L cosine theta، هذا الضلع هذا يساوي L cosine minus L cosine theta. إذن الـ H يساوي L times 1 minus cosine theta. That's it. وتضعه هون، H تضع في مكانه L اللي هو 1 متر عندنا، times 1 minus cosine theta اللي هو cosine 30 degrees. And all of this should be zero. And that's it. أنت شايف بأنه يطلع لك الـ V final طوالي is equal. طلع الرقم حقه يا شباب. Clear؟ واضح يا شباب؟ يس مستر، واضح يا دكتور. بس دكتور عادي يسأل، النص من وين جاي دكتور؟ أي نص؟ اللي في البداية هذا؟ هذا؟ أي أي جاي من التعريف يا أخي، إذا تغيب كثير في الحصص الله يعينك. كينت كارجيز 1 half mv سكوير، هذا تعريف. تعريف 1 half mv سكوير. رجاء هادو يعني ايش تسوي يا شباب عندما تدربوا انفسكم الايام هذه؟ روح السايت حق الفيزيكس 101، داونلود الفورمولا شيت. الفورمولا شيت فيه فورمولا شيت لكل الاكزام، فاينل، ميجر، اي شيء. لكن انت عود نفسك على البقعه اللي فيها الشابات المهتم بها انت، اللي هو شابتر 1 تو 8. علمها ولونها ودائما استعملها حتى في الاكزام. يوم عندما تجي الإكزام ما تجيبها معك، لكن هي نفسها اللي احتاطها لك، وبالتالي تكون تعودت على الأماكن حق الكينيتيك انرجي والبوتنشال انرجي، وبالتالي تكون أسهل لك وبسرعة تدور عليهم يا شباب. أوكي دكتور. يس. هل بيعطونا إياها ولا أنا أجيبها؟ لا لا لا، ممنوع تجيب أي شيء، ممنوع تجيب أي شيء للصالة حق الإكزام. كل شيء يعطى لك، لو تطلعها من جيبك خلال الاكزام راح يطلعك برا ويعطيك صفر، خد بالك. وممكن يطلعك لشؤون الطلاب، فانتبه ما تجيب ولا شيء معاك الا الكالكوليتر حقك، تكون نون بروجرامبل كالكوليتر، نورمال كالكوليتر، وايش يسموه والاقلام كفايه، اقلام قلم رصاص لابد يكون، لان عندك بابلين في النهايه، بابلين ما تعمله بقمل قلم حبر. والاوراق اللي تعطى لك هي في نفسها مسوده، اشتغل عليها، لان في النهايه راح تودي لهم كمبيوتر شيت. الورقه الخضراء اللي عملت عليها بابلين هذه الوحيده اللي تعطينا في النهايه، الباقي كله تاخذه معك. اذا هذه كل الاوراق استعملها كمسوده. نرجع هون ونقول ايش؟ فايند تيتا ماكس. الان فايند ايش؟
تيتا ماكس. فايند الماكسيموم زاوية أقصى. إيش معناتها أقصى؟ أن الجسم هذا ما يستطيع يمشي أكثر. إيش معناتها؟ معناتها في فاين حقه صفر. واضحة؟ ها شبابنا. واضح يا دكتور. أقصى مكان لابد يكون في فاين صفر. الآن نمحي هذه الأشياء اللي عندي من قبل. وراح أقول الانيشال. أنت اللي تختار انيشال فاين حسب الحاجة. انيشال هي الجزء الأول هذا اللي هي في 5 متر بير سكند والزاوية 30، والفاينل هو ذا. هذا هو الفاينل أقصى نقطة. I do the same thing اللي عملته من قبل. So it will be delta k plus delta u of gravity is equal no work of tension. So this will be zero. كل centripetal force اللي هي مركزية في اتجاه المركز الورك حقها يكون صفر. So it will be one half v final قلنا صفر لأن توقف minus v initial one half m اللي هي 2 كيلوغرام و5 سكوير. هذا هو delta k. اوكي الان دائما المشكل والعويص في هذه حكايه البندلم يا شباب دربوا نفسكم عليه هو ايش ما هذا وقفت ايش حصل يا شباب هلا هلو هلو ايوه هلا دكتور معك ايه لكن الورقه حقي شويه ما لها اوكي اوكي رجعت اوكي المشكل في ايش لا حول ولا قوة إلا بالله اطلع ضاعت علي الورقة يا شباب ما عارفها فينها هل هي الرابع. دي الرابعة دكتور آخر واحدة آخر واحدة جزاك الله خير لكن لما ما الورقة ما تطلع قعدت لي جامدة على اللي أو هنا اوكي طيب اوكي ايش نسوي هذا اوكي هنا دلتا يو هنا الجسم هذا راح يصعد الى هون الى اعلى مكان الواي حقه اوكي الواي حق المساله كلها كم الجسم صعد هون طبعا راح يكون بلس ام اللي هو 2 كيلوغرام او عمل لي المشكل هذا حقي يكتب لي مره ويوقف ام از 2 كيلوغرام تايمز يا شباب 2 تايمز 9.8 ما ادري ايش الاشكاله في شاب عنده فكره واي اتس is doing that لأن عملت كمل مرة وما عرفت إيش الحل حقها. أوكي لأن اكتب وتروح شايف. أوكي دكتور سووا سلكت للماوس اللي فوق. أي ما هنا؟ أي سلكت السلكت أيوة. أها. والآن يعني تصير الأمور زينة. أوكي وبعدين؟ حط القلم. حط القلم. اكتب يا دكتور الحين لا بدي يطلع القلم ما دكتور انت تكتب بقلم معك يعني تبي شايف لسه باقي يمشي اوكي المشكله الظاهر من القلم يا دكتور اللي تكتب فيه ماله يعني البطاريه جديده وكل شيء جديد يعني انا اشوفه يشتغل كذا وفي اخر الحصه مثل ما عامل الان خلص ايش خلص الباتري يسخن الجهاز يس ها الجهاز يسخن ممكن الجهاز يسخن والله ما ادري هذه ممكن فاعذروني هذه المساله راح نحلها ان شاء الله يوم هو المساله كلها في ايش في ام جي اتش العلو هذا لابد تاخذه نفس الشيء اللي عملته من قبل هذاك تاخذ ال ال تايمز 1 ماينس كوساين تيتا لكن تعملها مرتين الان تعملها في المره الانيشال وفي الفاين تاخذ الفرق بينهم وكم الجسم صعد هذا هو المساله هنا لابد تكتبها هنا قلنا صعد it will be mgh mgh تكتبها معذره يا شباب اعذروني لان وقف القلم واحنا يبدو كمان وقفنا جزاكم الله خير ونشوفكم ان شاء الله يوم الثلاثاء راح تكون على شباتر غير ان شاء الله يا شباب حياكم الله نشوفكم على خير السلام عليكم يلا يعطيك العافيه دكتور السلام عليكم حياكم دكتور